رسول اللہ فرمایا ابو معذورا جی یا رسول اللہ وائی دا وشتان دے دورا اوز دکر شیدی پری کے آیا وڑنا وائی یا رسول اللہ حغدی آد دی چی ماتا دی آزان رزد کولا ہے امالا ما پسر باندے تالا سی شہو ما حق اوڑ باندے دا سوچ پڑل ہے چی مر پورے بدا ویشتان سر نلرنک چی پکم ویشتانوں میں مدینے جانا لاس مبارک لگ دل دے خلق آئے ودد خلق آئے ودد خوز دیر غما غلیا ستادش نیرو زیاؤ مدنی پخیار کتلیا خلق آئے ودد خوز دیر غما غلیا ستادش نیرو زیاؤ مدینے پخیار کتلایا خلق آئے ودادے نور ملگر لارشی خوز پات حق حیرانش وزان تم چن بارے زدر سنگت زانش کھڑے میں پجاڑا کھڑے میں پجاڑا غرگڑے دی پرچے تلایا سادش نیرو زیوں مدینے پخیال کے تلایا خلق آئی ودا دے وزدہ رغما غلایا ستادش میرو زیاؤ مدینے پخیار کتلایا خلق آئی ودا دے رسول اللہ تو آیا رسول اللہ داوستان وزل مرگ پوری وجود نلرنک چپ کم ویشتان میں مدینے جانا لاس مبارک لگ دل دا سیدنا صدیق اکبر واڑا مال راوڑا ہے چاور طویل ہے ابو بکر واڑا مال دے راوڑا ہے راضی ایک نئے سیدنا صدیق اکبر چوائی وائی انہا رادہ تردے پورے رویل اچھ راضی چھ دا سانس سائک لکٹسنا حالتے پریشنا دین مخچے ویلا زرازیو چھ ہر شہ میں مدنے جانان باند قربان کڑے دے تو پیار کو کرنا ماتدہ سکاری دا آواز تا تاسو زلی سلو ہاں ٹھیک تک سبحان اللہ سبحان اللہ یہ ویرویا ہوا ہے مدینے جانان میں فرمائے لا تدری شیان ورزدکو تو آئے زوئے و مکری کٹر جوڑی ری چوک وائی والی بال بگئی چوک پوائی کبڑی بگئی کلمہ دے رسول اللہ ویلے دا مدینے جانان خبر و منا رسول اللہ فرمائی درے شیان اولاد تورزدکو دیکھ پل نبی منا دی رسول اللہ آل منا وقرات القرآن اقرآن ویل دا اولاد تورزدکو
دلتا دے پکارے جی حالتا دے ہم پکارے جی خبر چی بپروتے خوچیاں اولاد دی قرآن وائے قبر دی رحمتوں نازلے جی اک بیاد مینہ دے رسول اللہ اولاد تورز دکڑا زوئی با دے ناز دی رسول اللہ باندے با درود وائی سلام بوائی فرشتے با مدینے جانا تحاضرے وائی یا رسول اللہ دے فلانی افلانی وال زوئی تاباں دے درود و سلام وائی کولاد تا دے مینہ رسول اللہ والا ورز دکڑا کنا قبر چی بپروتی انام والا عزری با دے دربار مصطفیٰ چی لگی جی رسول اللہ مینہ دے کولاد تا ورز دکڑا جکہ دا خلق تا مروائیو ہم آوال دیر وقت نائنا تا دیر مشعور نا چھے نبی زکری زلد خوش آلی گی کرنے جکہ دا دون نور خلق تا مروائیو چل منجنہ کا واروزیل رو بیستریش رو عرشہ کا خدا ہوا ہے چھے نبی مینہ دے زلد چستا کا نستا دا چھے رسول اللہ مینہ دے زلد چنی آتوائی چھے زلد پل مانجبان دے با جنت تا جنت علا بزبو چھلو باندے بز جنت تا جائے چھے چون پورے جزل چھے مدینے جانان مینا نہیں براز خوشی خوشی روایتوں نے تبیانوارو حضرت سحیب رومی رسول اللہ میں مدینے تلارا ہجرت اکڑا ہے علیمان استاد جان ناز دی دوسرا مروت و زبی چلی دا لبزونا سر کٹ وٹ کو مولانا کی فیت اللہ سے تاسوب معزوزی رو ضرور ترخون بطر اخلو سحیب رومی روان سلائے وائی مان بلاڑ مدینے تا زب مدینے تا جا تاسو آئیو چوائی وائی زبا زبا مدینے تج یو چادر واخست لے وائز مدینے تج تاما چچی روانی جو داخل دین پارا جی گنا غٹے غٹے بستلے اگر غرچانا کونہ صحابے صحابی رسول سوئے برو میوائی زب مدینے تج یوں چادر واخست ہے کافران ونیولائے ویل محمد صلی اللہ علیہ وسلم خلاڑائے خطبہ نجے سوہیب رومی بدا پیسے مال بھائی اوپو گندے خرچ کولائے ڈیرم زکیوان کورے وہ مکے چے کافران اور طویلہ دام زکا دے پاتا کیجی ہوں دا کور دے پاتا کیجی اتو آئی زمدین تج سوہیب رومی وزڑل وائی کی خبر باندے میں یقین کو دری ورد تیر اس لئی چھ شامل دی خوڑ لی چھ رسول اللہ پستر کو نمینا چھ شامل خوڑ لی دی پتخ کور باندے سے چھ شاکو پتخ جہداد باندے سے چھ شاکو وائی کور میں واخلو جہداد میں واخلو خزد ماں مدینی تپریدوں کافران لال چرال ویلیم زکران کا کورن را کا پیانت لارسا سحیب رومی رواندہ وارش پیپ سپر تیر کلا سبور منج رسول اللہ پسے اکڑے مدینے جانان میں چکل سلام آڑا والے رسول اللہ فرمائی سحیب رومی مختر ایسا سحیب رومی مختر آلائے ستر کچھ اوش کیوں لاری وی باز کتابوں والی کلی دی پیدل دور سفر کڑاو پکانو باندے چھدا پشے زخمی ویلان دے
دائیں مدینے تاور سیدائے رسول اللہ تم خام خودر دیستر گوچے ہوش کیوں در دے مدینے جانان میں او خاندل پخلے مسکراہٹ را لائے صہیب رومی وائے یا رسول اللہ ولد او خاندل وائی صہیب رومی تامکے چے دا سے سودار کڑے دا چھے اغا مخ سودا دے تو رخ دے خوش دا دا تا سودا باندے صرف زنا اسمانو آڑا فرشتے ہم پخاندا دے خوش آل دے چھے او سیگی میں آقا پا مدینہ کے چھے او سیگی میں آقا پا مدینہ کے سے میں دس نو